Alors l'exercice numéro 5 alors هنا عندنا un vérin double وممكن نخدموه aussi بان vérin simplifié وعندنا في التكست في l'exercice l'opérateur doit actionner deux boutons pour faire sortir le vérin c'est-à-dire هاد l'opérateur il va commander juste la sortie du vérin une fois كيحيد la commande هاد le vérin غيعاود يطلع على la position initiale c'est le vérin rentré alors نفكرو في un distributeur اللي une fois كنعطيه لا كوموند غينزل ليا لو فيغان une fois كنحيد لا كوموند هاد لو غوسور غيعاود يطلع ليا لو فيغان متفقين سيتادير لو غوسور غيخدم ليا هاد لا بوزيسيون اللي حداه شنو فيها لونطري دو فيغان vous avez la pression غتمشي ديريكتومون غناليمونتي هاد لا شومبر vous avez لو فيغان غادي يطلع vous avez هنا ليشابمون vers l'échappement et une fois كندير لا كوموند الكتريك شنو عندي l'alimentation vers هاد l'orifice هنا بحال الا درتي l'alimentation vers هاد l'orifice هاد l'alimentation vers l'orifice ديال هاد لا chambre vous avez le vérin qui va sortir et une fois كنحيد هاد لا commande le vérin automatiquement il va rentrer alors دابا نشوفو هذا c'est une commande électrique alors c'est une bobine qu'on va commander électriquement un générateur plus ou moins غنربطو ليه هاد l'alimentation عندنا هنا deux boutons poussoirs en série deux boutons poussoirs en série إمتى غتاليمونطا هاد لابوبين هادي حتى كنبركو عندو بجوج واحد لا ما هنا واحد لا ما هنا الو علاش درنا هاد لا سوليوشن علاش درنا هنا دو بوطون بوسوار باش لوتيليزاتور يدير فيهم يدي بجوج باش نعرفوا ان واحد اليد كاينه واحد اليد ديالنا باش ستادير باش هاد لابريس ما تشدش ليه ايديه ولا شي حاجه ما يجيش شي واحد يبرك ليه مثلا في البوطون هو خدام انسي تسويت الوغ خص يبرك عليهم بجوج باش نتاكدوا ان ليمان ديالو راه كاين هنا عاد لو فيغان غادي